طريقة صنع ملمع غذائي خاص بتزيين الحلويات. ملعقة مايزينا، نشاء مايزينا، زائد كوب ماء، كاس تاع ماء. نخليهم يغليو إلى درجة الغليان، ثم نضيف ملمع غذائي أو مشروب sirop، ال sirop تاع الفواكه، اختاري أي لون. ثم أبسطي الخليط فوق كيس بواسطة فرشاة لتتكون قطعة رقيقة، طبقة رقيقة. نتركه يجف في الهواء حتى يصبح ورقة. بواسطة خلاط أو رحيوة أو حتى صفاية الحديد تفرم الورقة حتى تصبح بودرة. وهكذا نتحصل على ملمع غذائي بودرة يصلح لتزيين الحلويات.